سلام طعني هبلي كوراتن فتواتن تخطاتلتي مدب سابوين تايمس لمون كم تلمود ناز ساعات الزحرنا اليوم حصرتن اوانون زبلنا مزيناتات حزنا لكم مسئنا لنا نسناي مكتالكم نعدم فلماك قند تطمنا بخم كنبن سراويت سودان أبدوب إثيوبيا كبيد زتفحال متقعت مفناو تقليصلهم مزو قداي تتحيزو استسمع زرزر زينا كنسمعكم هنا أب إيران أنصار سرعة إتهاجر زكاير زل هزباو تقاومو تتناخيرو زقصل انتخون بأما إيتي وطم كم زحالف اندا تقلص ايركم بأشح زقصر دما أب تحت غير كم زاتو استقلص انتخون أمريكا أب زو قداي إيران محواس أب مش بشاب تركب إيران وين متنقاو تحزل ملخت زرقحلا سفح زبالة زرزر حبريتا كتسمعيهم نبر أما حدار الزوبا دوب تقرأي أي تحافتو كيروس مس حارة مريت كابز بيت وسخ ون مستقرأ أتحزو زحابور إيتا زرارا بخوين اللهم قداي تقرأي بتقارو أي فتحن كبل زحابور إيتو لما نبوزحات أغوط يعلو زرزرو كتسمعيهم أبك تمام قله حاولت السمعتات زي تقبر مرعى دما نبوزحات قريمم الزراري بلو زرزرو تسمعوه توسخ حبريتانا لايك كومنت شير سبسكرايب مقوار كيزنقعو ببزلخمو سنة يسانحي تقبلنا أب إيران كالاي سمون أبزاق كبيد هزباو تقاومو أمريكا إيدان محواس أنت تشبع شبه إيران رما كبيد متنقاطا زرقي حلا سالفنياتات معالتاوي السورون يموتون كمزلو تقالي صلم قطابا اتهاجر كاب جزان داش قلقله باطرة اتهاجر ون ناي مقزع عقمو كاب جزان دا تداخم أبزخد الأوان هزب اتهاجر نتزخير زل كبيد قطابا وحالخا متصوار تسعين وانصار السرعة آياتولا كاميني ناب سلف كابزوز كالاي سومون حيزلهم منقسي ناتهم تقامو زسالو تزلو حايل تاتم بانداتات كحارتي صلأت زبل سيامة زحابة انتخون عقاب حق اتهاجر ون أوز قد عمل كتاب زرق حسف زبل حابريتا عابل علي سلفنياتات زمر حزلو عقلات تاريخ سقومتي كوسادن بموت كقصع كم زقبام رهي كناريهم أي قبان كبل متقاسون أبا زحلفة مدلواتنا متقاسنا زذكريوم باز ملكع كل التسامر زغزرة اتكبير تقامو حموش تميتن سلاسان شمونتن سلفنياتات هيوتو من تحلف عسرتش عن شدش تميتن دما أبا تحت قيد كم زعتو زوز حبريتا يملاخت بريزيدنت أمريكا أبلع لسلفنياتات زوز سدنا حيل سقومتن تقاليون أمريكا إيداك تحوس كم زقدر متقاسو زذكر انتخون تمالوون أبز قد عمل كيتو أبا زرقحو حبريتا مريت إيران انكي رقصنا وسنتيلهم نزحاسوون بوتاتات كابتغم وصاكن قبرو مينا كبلون نمانقست إيران كتنقق ترأيلهم فوق بعيه بيت مخر توكلت هزب إيران أبز قد عمل كيتو أبز حابو من لاشم أمريكا إيداك تحوس انت فتنا قبر ملس إيران كابزوخوان قزين العلي زخف أي كبل تغيسلهم أبلع لإسرائيل كونه واتخادروا مع عسكرات أمريكا إلى ما زقبره أزيو مسكف سقمتي كن وسدنا كبل أطنقعلهم بحفشها أبتهاجر زكاير زلو كبيت هزباو تقامو سورن دا سدده ناب زخف بركي كم زبصح زي تقلص انتخون أمريكا إيداك تحوس ناب تخلل بركي كم زبصحيهم زي تقلص مينستري قدات وصا أمريكا مارك روبين مسك قدما مينستر إسرائيل زخون بنجامين نتانياهو نساعات زلقه ناي سلك صانحيت بمكياده أبي قداي واتحادرا متتاو أنصار إيران عمل كتاب بصفي حزم خارو انتخونو أبز قداي ناب واتحادرا متتاو نمسك غارز أكل زاتا كم زكايدون كم زتسمع معنون رويترز تمالي مصبصابو متقاسنا زذكر يوم نبر أما حداري زوفا دو تقرأ أي تهافتو كيروس مس ريبورتر غازيت أبز قبرو سفح زبالة صاني حتم موعل بعال زخون كاب حزب تقرأ لعلي سلستانت بحاد مليون برتلا يقولنا قبل نبوز حد زقرما كاب حق ازرحق حاسوت عن صفاري قولهم غازيت انا ريبورتر سراويت حيلتات حارة مريت منيو دقاف زقبرلو بمنيو زد راجو لو زبل حتو زقرابلو انتخون نزقو دا عمل كيتو هافت كيروس انت ملسم سراويت تقرأ دقاف زقبرلو حزب تقرأ قبل تقيسولهم موعلي بعال لدات بمبال ون حزب تقرأ سلستانت بحاد مليون بر ليقولنا بمبال نبوز حد زقرما أزراراب ريتو كهبت رأيلهم حارة مريت اندا تبتاتنا ناب سراويت تقرأ يملسلو زبل حتو زقرابلو أي تهافتو كيروس سراويت تقرأ زبخال يلن سراويت تقرأ سراويت حوحاتي كبلون حزوون زلوو أقرام ملاش كهبت رأيلهم سراويتنا فاسي متبتينو كخيرا خلن يقداس من أسايات تقرأ
እንዳተበተኑ ገሊኦም በስደት አቢሎም ይወጽሉ ክብልውን ክዛረብ ተራእዩሎም ኣብቲ ኪሮስ ብምቕጻል ኣብ ትግራይ ተፈጢሩ ዘሎ ኣፈላላይ ካብ ዝኸፍአ ናብ ኣዝዩ ዝገደደ እንዳተሰጋገረ ይርከብ ክብል ዝጠቐሰ እንትኸውን በዚ ምክንያት ኣብ ትግራይ ተፈጢሩ ዘሎ ኣፈላላይ ብተጋሩ ጥራሕ ናብ ዘይፍትሐሉ ብርኪ በፂሑ ክብል ድሕሪ ምጥቃስ ንኢድ ኣታውነት ካልኦት ኣካላት ክጠልብ ተራእዩሎም ኣብቲ ኪሮስ ነበር ኣመሓዳሪ ዞባ ትግራይ ኮይኑ ከገልግል ፀርሐ እንትኸውን መልሻታት ሒዙ ናብ ሓራ መሬት ዝወረደ ውልቀ ሰብ ምዃኑ ዝፍለጥ እዩ ውልቀ ሰብ እዚ ኣብዚ ሕዚ እዋን ኣብ ትግራይ ተፈጢሩ ዘሎ ከቢድ ፖለቲካዊ ኣፈላላይ ኢድ ኣታውነት ካልኦት ወገናት ዝጠልብ ክብል ዝሃቦ ርእይቶም ብድጋፍ ፌደራል መንግስቲ መንበረ ስልጣን ትግራይ ንምቁፅጻር ተሊሙ ይሰርሕ ከም ዘሎ ዘመላክት ርእይቶ እንዳተባሃለሉ ይርከብ ብጀነራል አብዱል ፈታህ አል ቡርሃን ዝምራሕ ሰራዊት ሱዳን ኣብ ፖርት ሱዳን ዝነበረ ወተሃደራዊ መዋፈር ናውጡ ናብ ዋና ከተማ እቲ ሃገር ዝኾነት ካርቱም ከም ዝመለሰ ተገሊጹ ቅድሚ 3 ዓመት ብሰንኪ ሓያል ድፍኢት ጀነራል ሐምዳን ዳጋሎ ዝምርሖ RSF ካብ ካርቱም ናብ ፖርት ሱዳን ከንሰሓብ ዝተገደደ ጀነራል አብዱል ፈታህ አል ቡርሃን ካብ ቀረባ እዋናት ጀሚሩ ብዝወስዶ ዘሎ ኣዝዩ ጥንኩር ዝተባሃለሉ ወተሃደራዊ ስጉምቲ ንብርክት ዝበሉ ከባብታት ሱዳን ክቆጻጸር ክኢሉ እዩ ካብ ዝተቆጻጸሮም ከባብታት እቲ ሓንቲ ዝኾነት ዋና ከተማ እቲ ሃገር ዝኾነት ካርቱም ኣብዚ ሕዚ እዋን ኣብ ትሕቲ ሙሉእ ቁፅጥር ሰራዊት ሱዳን ከም ዝኣተወትን ኣዛዚ ሰራዊት ሱዳን ጀነራል አብዱል ፈታህ አል ቡርሃኒ ድሕሪ ሕዚ ወተሃደራዊ ወፍሩ እውን ካብ ካርቱም ኮይኑ ከም ዘሳልጥ ኣረጋጊጹሎ እዚ ከምዚ ኢሉ እንዳሃለወ እውን ካብ ግዝኣት ብሉ ናይል ብኣንፈት ኢትዮጵያ ቤንሻንጉል ጉሙዝ ክሰግራ ዝሞከራ ልዕሊ 25 ምዃነን ዝተነገረለን ናይ RSF ተሽከርከርቲ ብመጥቃዕቲ ድሮን ሰራዊት ሱዳን ሙሉ ንሙሉ ካብ ጥቕሚ ወፃኢ ምዃነን እዩ ዝተነገረ እዞም ኣብ ኢትዮጵያ ክልል ቤንሻንጉል ጉሙዝ ወተሃደራዊ ታዕሊምን ስልጠናን ምድላዋትን ከካይዱ ዝጸንሑ ናይ RSF ጃንጅዊድ ሚሊሻታት ሎጂስቲክስ ዝጸዓና 25 መኻይን ብመጥቃዕቲ ድሮን ሰራዊት ሱዳንን ሙሉ ንሙሉ ካብ ጥቕሚ ወፃኢ ከም ዝኾነ ዝተገለጸ እቲ ትማሊ ከም ዝተፈጸመ ዝተነገረሉ ከቢድ ዝተባሃለ ኪሳራ ዘስዓበ ወተሃደራዊ ስጉምቲ ብኣንፈት ቤንሻንጉል ጉሙዝ ኣብ መንጎ ኢትዮጵያን ሰራዊት ሱዳንን ካልእ ኩናት ከይውላዕ ኣብ ዝስገል እዋን ምዃኑ ዝተገለጸ እንትኸውን ሰራዊት ሱዳን ካብዚ ዝደፈአ ስጉምቲ ምዝወስድ ሙሉ ንሙሉ ናብ ኢትዮጵያ ክሰግር ከም ዝኽእል እዩ እንዳተጠቐሰ ዝርከብ ብቅድሚ ትማሊ ሰራዊት ሱዳን ብዝወሰዶ መጠነ ሰፊሕ ወተሃደራዊ ስጉምቲ እውን ኣብ ዳርፉር ልዕሊ 200 ዝኾና ተሽከርከርቲ ካብ ጥቕሚ ወፃኢ ከም ዝገበረ ተጠቒሱሎ ብሓፈሻ ብመንግስቲ ኢትዮጵያን ሕብራት ዓረብ ኤምሬትስን እንዳተደገፈ ዝርከብ ጀነራል ሐምዳን ዳጋሎ ዝመርሖ ህጹጽ ደገፍ ኣብ ብርክት ዝበሉ ከባብታት አንድ ሕቁ እንዳተሰበረ የንሰሓብ ከም ዘሎ ተጠቒሱሎ ትማሊ ኣብ ከተማ መቐለ ዝተኻየደ መርዓ ንብዙሓት ኣገሪሙን ኣቆጢዑን ልዕሊ 17 ዓመታት ኣብ ዝተኻየደ ብረታዊ ቃልሲ 60,000 መስዋዕትነት ዝተኸፈለሉ እንትኸውን ነዚ መስዋዕቲ ንምዝካር ኣብ ከተማ መቐለ ዝተሃነፀ ሓወልቲ ሰማዕታት ኣብ ቀፅሪ ግቢ ዝተኻየደ መርዓ እዩ ንብዙሓት ዘሕዘነን ዘቆጥዕን ሰማዕታትና ንምዝካር ኣብ ዝተሃነፀ ሓወልቲ እግሪ መርዓ ምክያድ እንታይ ማለት እዩ ዝብል ሕቶ ዘልዕለ እንትኸውን ካብዚ ብምቕጻል እውን ትግራይ ብጥሜታ ብርክት ዝበሉ ዜጋታት ኣብ እትስእነሉ እዋን ከምዚ ዓይነት ድምቕ ዝበለ መርዓ ኣብ ማእኸል ከተማ መቐለ እንትካየድ እንታይ ዓይነት ሕቶ ዘልዕል ምዃኑ ኸ መንግስቲ ክርዳእ ይኽእል እንዲ ዝብል ሕቶ ኣበጊሱሎ ትግራይ ብሰንኪ ስእነት ምግቢ ብርክት ዝበሉ ዜጋታት ኣብ እትስእነሉ እዋን ተወሳኺ ሓገዝን ረድኤትን ኣብ እትጠልበሉ እዋን ከምዚ ዓይነት ፍሰስ ተፋሰስ ዝኾነ መርዓ ኣብ ማእኸል ከተማ እሞ ከዓ ኣብ ሓወልቲ ሰማዕታት እንትካየድ ኣብ ዲፕሎማሲያዊ ቃልሲ ትግራይ እንታይ ዓይነት ሓደጋ ከምፅእ ከም ዝኽእል ዝርዳእ ኣካል ተሰኣይኑ ድዩ ዝብል ሕቶ እውን ንኽብገስ ምኽንያት ኮይኑሎ ጊዜያዊ ምምሕዳር ትግራይ ቅድሚ ሒደት መዓልታት ኣብ ዘውፅኦ ትርር ዝበለ መምርሒ ካብ ዓቐን ላዕሊ ዝግበሩ መርዓ ኮኑ ተስከራትን ካልኦት ጉዳያት ኣመልኪቱም ኣብ ከተማ ልዕሊ 2 ሚልዮን ብር ኣብ ገጠራት ድማ እስካብ 500,000 ብር ዝጽጋዕ ገንዘብ ብመልክዕ ቀጻዕቲ ክቐጽዕ ምዃኑ ምፍላጡ ዝከር እንትኸውን ይኹን እምበር እቲ ምምሕዳር ኣብ ዘለሉ ከተማ መቐለ እሞ ከዓ ኣብ ሓወልቲ ሰማዕታት ኣዝዩ ደሚቕ ዝተባሃለ መርዓ እንትካየድ ካብ ወረቀት ዘለለ ሕጊ ከም ዘያውፅእ ዘረጋገፀ እንዳተባሃለሉ ይርከብ